صلوات سارے مومن اچا۔ نعرۂ تکبیر! نعرۂ تکبیر! نعرۂ رسالت! یا رسول اللہ! نعرۂ رسالت! یا رسول اللہ! نعرۂ حیدری! نعرۂ صلوات! میں دیگر شام تک کھڑا 8 وڄے تک۔ اچھا۔ صلوات سارے مومن اچا۔ کافی تعداد وچ کافی مومن جمع ہو، صلوات دا پڑھݨا عظیم عبادت ہے، سارے مومن عبادت وچ شامل ہو، جوان۔ نعرۂ تکبیر۔ اچا نعرۂ تکبیر۔ نعرۂ رسالت۔ نعرۂ رسالت۔ نعرۂ حیدری۔ انہیں سارے موالی سڄا ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ صلوات سارے مومن باجماعت اچے آواز نال پڑھو۔ سب توں پہلے دعا ہے سید ہوݨ دی حیثیت وچ، جتنے مومن ذکر پاک ٹریا ہو، مالک تہاݙا ٹریا قبول فرماوے۔ بانیان دا صف ماتم وچھایا، مالک اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ جتنے مومن بے رزق ہن، مالک حق حلال دا رزق عطا فرماوے۔ جتنے مومن پریشان ہن، مالک پریشانیاں دور فرماوے۔ جتنے مومن بھیݨ تے بھرا دی نگری واسطے سکدے ہن، مالک ایں سال بھیݨ تے بھرا دی نگری ݙکھاوے۔ آخری دعا، ٻہوں وݙی دعا، میں نہیں ڄاݨدا، 14 ڄاݨدن۔ مکمل دعا ہے، تساں اپݨی مرضی نال آمین آکھی۔ اگر ایں دعا تے کہیں مومن ڄاݨ کے آمین نہ آکھی، میں سید دا دل ݙکھسی۔ اللہ اتنے تک کہیں مومن کوں موت نہ ݙیوے جتنے تک 14 راضی نہ ہون۔ ہک صلوات پڑھو تے پڑھو اوویں جیویں تہاݙے وطن دی دھرتی تے عطا ہے۔ نہ میں پہلی دفعہ اتھاں آیاں، نہ میں ٻاہر چوں آیاں۔ تیݙے وطن دا، تیݙے گھر دا۔ میں عرض کیتی ہے بھئی ہکا صلوات پڑھو تے پڑھو اوویں جیویں ساݙے وطن دی دھرتی تے عطا ہے۔ اجازت ہے بابا؟ مجلس حسین اچ، ذکر پاک اچ جتنے مومن ٹراندن پندھ کر کے، کاروبار چھوڑ کے، اتنی گرمی دے وچ نہ اتھاں کوئی چپ کرݨ آندے تے نہ کوئی امتحان گھنݨ آندے۔ ضروری نہیں ہر بندہ میݙی واری ٻولے، تاں میں آکھاں ذکر سݨݨ آئے ہو، اگر میݙی واری نہ ٻولو تاں میں آکھاں ذکر سݨݨ نہیں آئے۔ اے ذکر سݨݨ ہو، کافی ٹائم توں ذکر پاک جاری ہے۔ امام حسین دے عزت آلے ذاکر پڑھ ڳئے، سارے ݙینہہ سݨدا رہیں۔ کہیں نہ کہیں ذاکر دی واری تیݙی اکھ تے اور تیݙی زبان تے مہر لڳی ضرور ہوسی۔ اساں تاں ہیں تہاݙے گھر دے پتر۔ جیݙا بختاں آلا تھی ونڄے نا، پتر جیݙا بختاں آلا تھی ونڄے، ماء پیو توں ہٹھے ویلے دعا دی امید رکھدے۔ اساں وطن دی دھرتی تے فقط دعا دی امید رکھدے۔ ݙو بندے کٹھے پئے سفر کریندے ہن۔ ہک ہئی علی دے منݨ آلا، ٻیا ہا علی دا دشمن۔ اہل بیت دے دشمن تے لعنت۔ تے روڈ ایویں ہوسن جیویں اڄ کل حکومت دے ہن۔ بس اچ سفر پئے کریندن تے لڳے جمپ۔ ملنگ آکھے، یا علی! نال آلے آکھے، علی دے منکر۔ اوں آکھے، ایݙا جمپ تاں کوئی نہیں جیڑھا نعرہ ماری۔ اوں آکھے، ایݙا جمپ کوئی نہیں، تیݙی ماء دا پتہ لڳ ڳئے۔ امام زمانہ دا مالک جلد ظہور فرماوے۔ اے رولے جھڳڑے مصیبتاں جیڑھے نویں نویں آ پئن، مولا دور فرماوے، مولا پاک آوے۔ تو میں بابا جی، جئیں پاݨی پیوݨے او پی آوے، جئیں لنگر کرݨے او کر آوے، جئیں ٻاہر ونڄݨے او تھی آوے، وت ول آوے، میں کھڑاں۔ بسم اللہ سائیں، بسم اللہ۔ جیو، جیو، بسم اللہ۔ جتنا میکوں بانیان حکم کیتے میں پڑھنا اتنا۔ ایران دا وسدا ہک بادشاہ ہے۔ میں بابا جی ڳالھ شروع کر ݙتی۔ ایران دا وسدا ہک بادشاہ ہے۔ ایں اپݨے وزیر کوں سݙے۔ وزیر آلے پاسے ݙیکھ کے آہدے، صلاح ݙے، کم او کراں جیندے تے اللہ ہی راضی، محمد ہی راضی، پنجتن پاک وی راضی، تے دنیا آلے وی۔ پہلی سطر ہے، اگر میں سمجھا کے پڑھ گھدی تاں ہر مومن میرے حق دی دعا کرے۔ صلاح ݙے کم او کراں جیندے تے اللہ ہی راضی، محمد ہی راضی، پنجتن پاک وی راضی، دنیا آلے وی راضی۔ تہاݙی ایہا روٹین رہی تاں میݙی دھوڑ ہے۔ میں مختیار شاہ کوں آہداں بھئی ݙو ہنگالیاں کاٹھیاں ڳول آوے، بھئی اتھائیں تہاکوں پوڑ کرے نا۔ بھئی نہیں، پچھاں ݙکھائے، میݙوں نہ ݙکھائے۔ بابا میں کھڑا تھیا، میں کوں لاندا پیا۔ تساں ایݙی ٻال چا کیتی ہے، اتنا جلدی میں وی کوئی نہ مکدا پیا۔ تے اتنا لمبا میں وی کوئی نہ پڑھدا پیا، میکوں اتنا شوق وی کوئی نہیں لمبا پڑھݨ دا۔ ہر بندہ اڄ دے دور وچ مصروف ہے، امام حسین ہر کہیں کوں اپݨی عزت ݙتی۔ ہر بندہ اپݨے گھر دا ماݨ ہے۔ توجہ کریں میرے پاسے۔ صلاح ݙے کم او کراں جیندے تے اللہ ہی راضی، محمد ہی راضی، پنجتن پاک وی راضی، دنیا آلے وی راضی۔ وزیر ایندے پاسے ݙیکھ کے آہدے، اللہ کوں راضی کرݨئی، محمد کوں راضی کرݨئی، پنجتن پاک کوں راضی کرݨئی، دنیا آلیاں کوں راضی کرݨئی، تے وت امام رضا دا روضہ بݨوا۔ مہربانی، مہربانی جی، مہربانی۔ اللہ وی راضی، محمد وی راضی، پنجتن پاک وی راضی، دنیا آلے وی راضی۔ صلاح پسند آئی، امام دا روضہ شروع ہو ڳیا۔ کجھ عرصے بعد وت ایں وزیر کوں سݙا، دولت زیادہ جمع ہو ڳئی۔ صلاح ݙے کم او کراں جیندے تے اللہ ہی راضی، محمد ہی راضی، پنجتن پاک وی راضی، دنیا آلے وی راضی۔ توجہ ہے؟ صلاح ݙے کم او کراں جیندے تے اللہ ہی راضی، محمد ہی راضی، پنجتن پاک وی راضی، دنیا آلے وی راضی۔ وزیر ایندے پاسے ݙیکھ کے آہدے، اللہ کوں راضی کرݨئی، محمد کوں راضی کرݨئی، پنجتن پاک کوں راضی کرݨئی، دنیا آلیاں کوں راضی کرݨئی، تے وت معصومہ قم دا روضہ بݨوا۔ اللہ وی راضی، محمد راضی، پنجتن پاک وی راضی، دنیا آلے وی راضی۔ صلاح پسند آئی، سئیݨ دا روضہ شروع ہو ڳیا۔ کجھ عرصے بعد وت ایں وزیر کوں سݙا۔ دولت زیادہ جمع ہو ڳئی، دولت زیادہ جمع ہو ڳئی۔ اے پاک منبر ہے، اے غازی دا علم ہے۔ اے میں کݙیں مجلس مومناں دے ہتھاں کوں ݙیکھ کے نہیں پڑھی۔ جتھاں ہتھ ٻدھی ٻیٹھے ہو، اتھاں ہی ٻدھی رہو۔ جتھاں ٹیک لڳے پئے ہو، لڳے پئے رہو۔ جݙاں تہاکوں گرمی چ ہتھ ٻنھݨ نال کجھ نہیں تھیندا، میکوں کیا ہے؟ ہاں جی۔ اصل اکثر بندے آپ پچھوں ہتھ ٻنھ کے آہدن، ہتھ چھوڑ بھائی۔ آپ پچھوں ہتھ ٻدھی کھڑے، ہتھ چھوڑ بھائی، ہتھ ٻدھی ٻیٹھے رہو۔ اگر ہتھ چھڑاوݨ سادات واسطے تاں زیادہ ٹائم لڳدا ہی نہیں۔ جے کوئی ڳل ہوسی تاں ہتھ چھٹ ویسن، نہ تاں ٻدھی ٻیٹھا رہویں۔ تیݙی عبادت اپݨی ہے، میݙی عبادت اپݨی ہے۔ تیݙا اتنا گرمی دے وچ ٻہہ ونڄݨا عبادت ہے، تیݙا ساہ گھنݨا عبادت ہے۔ اور اے پاک منبر گواہ ہے، میں کݙیں نہیں آکھاں میݙے نال چوکھے بندے ٻول پوون تے میں آکھاں مجلس ہݨ جنت بݨی ہے۔ توں ٻول اے جنت ہے، توں نہ ٻول اے جنت ہے۔ واہ جی واہ۔ ہک تے واری ٻولیندے پئے نو جنت ہے تے ٻئے دے واری نہیں ٻولے، وت کے تھی ڳئے ہو؟ 15 ذی الحج، ملتان، انشاءاللہ، بانی دی حیثیت وچ حاضری ہوسی۔ راضی ہو جی؟ آہدے دولت زیادہ جمع ہو ڳئی۔ دو کم میں کیتن تیری مرضی مطابق۔ تیں آکھے امام رضا دا روضہ بݨوا، میں امام رضا دا روضہ بݨوائے۔ تیں آکھے معصومہ قم دا روضہ بݨوا، میں معصومہ قم دا روضہ بݨوائے۔ تساں ہتھ ٻدھی ٻیٹھے رہو، میں وی ہتھ ٻنھ کھڑداں۔ جملہ میں ہک آکھݨ لڳاں، دو کم میں کیتن تیری مرضی مطابق۔ تیں آکھے امام رضا دا روضہ بݨوا، میں امام رضا دا روضہ بݨوائے۔ تیں آکھے معصومہ قم دا روضہ بݨوا، میں معصومہ قم دا روضہ بݨوائے۔ دو کم میں کیتن تیری مرضی مطابق، ہک کم کر توں میری مرضی مطابق۔ وزیر آہدے حکم کرو۔ بادشاہ آہدے ونڄ پورے ایران دے وچوں او بندہ میݙے سامݨے گھن آ جیڑھا علی بادشاہ دی سوہݨی تعریف کردا ہووے۔ جیندا ہتھ ہے، ہتھ بلند کر کے حیدری۔ جیڑھا علی بادشاہ دی سوہݨی تعریف کردا ہو۔ ایں ٹرݨا شروع کیتا۔ ہک ذاکر ملا حسین بادشاہ دا۔ میں ذاکر آہدا پیاں، متاں گھنٹے بعد فتویٰ لا ݙیوے۔ روایت آلیں دا ناں لکھدن ہفت بند کاشی۔ ہک ملا حسین دا ذاکر۔ ایں دھیمے دھیمے لہجے نال پچھے، میں تہاݙے بارے سݨے، تساں تعریف کردے ہو۔ آہدے جی ہا کرداں۔ میں سوہݨا کر کے ہک سطر آہداں۔ ایں دھیمے دھیمے، میں تہاݙے بارے سݨے، تساں تعریف کردے ہو۔ آہدے جی ہا کرداں۔ آہدے کہیں دی کردیں؟ آہدے اوندی کرداں جیندی جتی دا صدقہ کائنات کوں رزق پیا ملدے۔ نال ہے اس بادشاہ دے کول گھن آئے۔ ایں مولا دی تعریف شروع کیتی۔ اے میں نہیں ڄاݨدا بھئی ایں داد توں ودھ ملی یا گھٹ ملی۔ بہرحال ایکوں داد ملی۔ اے منبر چھوڑا۔ اس دور دے کوئی بادشاہ 100 روپیہ نیاز ݙتی۔ بھئی 10 ݙینہہ آسیں، مولا دی تعریف توں کریسیں، تے روزانہ دا 100 میں تیکوں ݙینا۔ ٻولیندے میݙے نال سارے پئے ہو، میݙے وطن آلے ہو، تساں سوہݨا پئے ٻولیندے ہو، میں تہاݙے تے راضی ہاں۔ اگر میݙی نگاہ توں کجھ چک ڳئے، تیݙے علاقے دا سید ہاں، سید تے منت لاویں، میݙے نال ٻول نہ سڳدا تاں ذاکر دا سو سو ڳݨے آندا۔ بابا جی، پہلے ݙینہہ 100 ملا، ݙوجھے ݙینہہ 100 ملا، تریجھے ݙینہہ 100 ملا، چوتھے ݙینہہ 100 ملا، پنجویں ݙینہہ 100 ملا۔ اے نو ݙینہہ آندا رہیا تے ایکوں 900 ملا۔ اے 10ویں ݙینہہ آیا، ایں بڑا پڑھا۔ انچ آکھاں بھئی قبضے والا مضمون پڑھا۔ پنڈال کھڑا۔ ایں منبر چھوڑا۔ ایں آکھے سئیں اجازت۔ بادشاہ آکھے ماشاءاللہ۔ ایں آکھے سئیں میں لڳا ونڄاں؟ بادشاہ توں ونڄ سڳدیں۔ ایں آکھے ٹھیک ہے سئیں، او آکھے ٹھیک ہے۔ بھائی ایویں ݙو قدم چن دعا، اوں آکھیا ڈبل دعا ہے۔ ݙوہیں ہتھ بلند کر کے نعرہ۔ ایویں ولا، ہݨ اتنے پنڈال اچوں نا، او میݙے نال نہ ٻولے، میں سید اوندے تے راضی ہاں۔ اے منبر تے میݙے ہتھ ہن، میں راضی ہاں۔ او بالکل میݙے نال نہ ٻولے، جیں پوری زندگی ذاکر نہ ٹورا ہووے۔ ذاکر کوئی نہ ٹورو لڳا ویسی۔ میں تاں فضائل شروع کیتا کھڑا، میں نیاز گھدی کھڑا۔ اے آکھے سئیں میں ونڄ سڳداں؟ بادشاہ آکھے توں ونڄ سڳدیں۔ بھائی میں ولا ݙیہدا پیا تے بادشاہ آکھے ولا۔ بادشاہ آکھے میں تیکوں اڄ بڑا آکھے ونڄ، ونڄ، ونڄ۔ حقہ قدم نہ میں چیندا۔ اے آکھے سئیں میں پہلے ݙینہہ مولا دی تعریف کیتی ہم، تساں 100 ݙتا۔ میں 9 ݙینہہ آندا ریہاں، تساں 900 ݙتے۔ اڄ آخری ݙینہہ ہے، میݙے دل اچ ہے بھئی تساں چوکھے ݙیسو۔ تے میکوں خالی ہتھے پئے ٹریندے ہو۔ بادشاہ آکھے 9 ݙینہہ توں آندا رہیں، مولا دی تعریف توں کریندا رہیں، روزانہ دا 100 میں ݙیندا رہیا، کوئی میݙے پیو دی تعریف نہیں کردا رہیا، 10ویں ݙینہہ اوندے کنوں ونڄ گھن جیندی تعریف کردا رہیا۔ بابا جی عقیدے دا ہا پکا۔ ویرݨ ݙو ٻیڑیاں تے لت ہی کوئی نہ سی۔ رل او ویندے جیندا ݙو ٻیڑیاں تے لت ہووے۔ عقیدے دا ہا پکا۔ اکھ اچ اکھ پا کے آہدے بادشاہ نیاز نہ ݙیویں ہا، طعنہ نہ ماریں ہا، نیاز نہ ݙیویں ہا، طعنہ نہ ماریں ہا، نیاز نہ ݙیویں ہا، طعنہ نہ ماریں ہا۔ میں پیا وینداں نجف، تریجھے ݙینہہ میں تیکوں نجف وچوں آ کے ݙکھیساں، نوکر تے سردار دی عطا اچ فرق کتنا ہے۔ جیندے کنوں ہتھ ہے، ہتھ بلند کرے، حیدری۔ نجف پہنچا۔ میں آہدا نا بڑا خوش نصیب ہے۔ کہیں کوں منگݨ دا ݙا آوے نا، مدینے والے کوں خالی ولاوݨ دا ݙا نہیں آندا۔ او دیر ساکوں لڳ ویندی ہے، ساݙے منگݨ دے وچ فرق ہے۔ ہاں، ہاں، جیکوں آپ کوں منگݨ دا ݙا آوے نا، اے ایویں۔ اے وی میں زیادہ آکھ کھڑاں۔ 6 مہینے ہک اندھا ٻیٹھا رہیا مولا علی دے دروازے تے نجف۔ اکھیں ݙے ٻیٹھا در تے رہیا۔ نادر بادشاہ گزرا، اوں آکھے، کیوں ٻیٹھے؟ اوں آکھے، اکھیں منگدا ٻیٹھاں۔ اوں آکھے، تے روٹی پاݨی؟ اوں آکھے، ٹھیک ٹھاک ملدا پئے۔ کتنے عرصہ تھی ڳئے؟ اوں آکھے، 6 مہینے۔ اوں آکھے، میں ویندا پیاں مولا دے حرم دے اندر۔ اے ݙو سپاہی کھڑے ہی وینا۔ اگر ولاں اکھیں نہ ہویاں، میں تیکوں مار گھتیساں۔ اندھے آ ٹکراں ماریاں۔ کہیں ویلے اوں دروازے تے آ مولا، مولا اے نہیں چھڑیندا، اے بڑا سخت بادشاہ ہے۔ مولا ݙو اکھیں ݙے چا، مولا میں جیوݨا چاہناں۔ ولا تے اکھیں مل ڳیاں۔ اوں آکھے اکھیں مل ڳئے نی؟ اوں آکھے مل ڳئے نی۔ اوں آکھے تے وت روٹی دا ݙسا نا، روٹی کھاندا رہے، اکھیں نہیں منگدا۔ منگݨ دا ݙا آوے نا تاں او خالی نہیں ولیندے۔ منتاں ہوندین ݙو۔ اساں ہک دعا ہوندی ہے بابا جی اتھوں، ٻئی ہوندی ہے اتھوں۔ قبول کیڑھی ہے؟ دل آلی۔ چلو میں اتھوں تے اتھوں دا فرق ݙسینا بھئی کون اتھوں منگدے تے کون اتھوں منگدے۔ علم تلے ویندے ہو جوانو، دعا منگدے ہو، علم آلا نوکری کوئی نہیں، نوکری ݙے مجلس کرویسوں۔ علم آلا پتر کوئی نہیں، پتر ݙے مجلس کرویسوں۔ سیداں تیری منت پیا کرینا، اڄ دے بعد اے دعا نہ منگی کر، اے اتھوں ہوئی وی اتھوں نہیں۔ ہتھ ٻدھی کھڑا ہے۔ نہ منگے اڄ دے بعد اے دعا، کوئی فائدہ کوئی نہیں۔ اے اتھوں ہوئی۔ بابا جی، اتھوں نہیں۔ توں مجلس پہلے کروا، حسین تیکوں پتر نہ ݙیوے، میں حسین دا ذاکر ہی نہ۔ توں ݙیسیں تاں اساں کرویسوں۔ واہ جی واہ، کیا بات۔ با مولا دی مزار تے آئے ٻیٹھے۔ مولا، پہلے ݙینہہ ڳیام، تہاݙی تعریف کیتی ہم، 100 ݙتا ہس۔ 9 ݙیویندا رہیا، 900 ݙتس۔ مولا میں 10ویں دی ڳیا، میں پڑھا ٻہوں ہے تے بیست ٻہوں کیتی۔ مولا اتنا عطا کرے جو بادشاہ کوں پتہ لڳے بھئی سردار عطا کیا کیتا۔ اڄݨ ڳالھ مکی نہیں، ہک رقعہ ملا۔ بابا جی رقعے دے اتے مکمل ایڈریس پتہ لکھا ہویا۔ رقعے دے اتے مکمل ایڈریس پتہ لکھا ہویا۔ جیڑھا مومن میݙو ݙیکھسی، میں سید آں آہدا پیاں، وعدے نال آہدا پیاں، ٻولیسی۔ جیڑھا نہ ݙیکھسی، اوں بالکل کوئی نہیں ٻولے۔ اللہ واسطے میݙو ݙیکھے ضرور۔ اس دروازے تے ہے بابا جی، جیڑھے دروازے the address پتہ لکھا ہویا، ایں آ کے دروازہ کھڑکائے، اندروں ہک بندہ نکلے، ایں دھیمے دھیمے لہجے نال آکھے، سئیں، اے رقعہ، اوں آکھے، اے امانت۔ مہربانی۔ اے رقعہ، اے امانت۔ کیا ملے؟ موتی ملے۔ جیب وچ پاتے، چند قدم چائنس، واپس ولے۔ آہدے میکوں موتی جو ݙتے نے، ایندی قیمت؟ آہدے بقول انہاں دے، اے ڳالھ اوکھی ہے جیڑھے بندیاں کوں، تھوڑیاں بندیاں کوں نہیں پچدی۔ ٹھیک ہے؟ آہدے میکوں موتی جو ݙتے نے، ایندی قیمت؟ آہدے بقول انہاں دے، جنہاں میکوں امانت ݙتا ہا۔ بقول انہاں دے، جنہاں میکوں امانت ݙتا ہا۔ انہاں فرمایا ہا، ست دفعہ ایران تباہ تھیوے، ایں موتی نال آباد تھی سڳدے۔ میں اپݨی کچھے دی زبان چ آہداں، میں پہلے تے ایویں جیب وچ گھتی کھڑا نا، اور ݙوہیں جیب تے رکھے نے، متاں ڈھہہ پووے۔ تے دوڑنا شروع کیتس۔ آوے تاں او بڑا رش ہے، دنیا ماندی نہیں۔ بھئی ذاکر آوݨے حسین بادشاہ دے نجف چوں، گھن آسی نیاز، ݙیکھسوں کیا گھن آئے۔ اگر نیاز نہ گھن آئے تاں طعنے مریسوں۔ مین دروازے تے آئے۔ تساں بڑی محبت نال سݨے۔ میں بڑی محبت نال ہک سطر آکھݨ لڳا۔ ایں آ کے سلام ولائے۔ حسین دے ذاکر سلام دا جواب ݙتے۔ بادشاہ پچھے، ہتھ بند کاشی ہے؟ اوں آکھے، جی ہا۔ نجف وچ والے؟ اوں آکھے، جی ہا۔ نیاز گھن آئیں یا خالی؟ اکھ جھک پا کے آہدے، اڳیوں دروازے توں کوئی خالی ولے جو میں خالی ولا ہوساں۔ کیا گھن آئیں؟ اے موتی گھن آئے۔ موتی ہے بادشاہ دے ہتھ تے۔ موتی ہے بادشاہ دے ہتھ تے۔ ہݨ بادشاہ حسین دے ذاکر توں نگاہ چا کے نا، میں بڑی محبت نال تہاکوں سطر سݨاوݨ لڳا۔ بابا جی، اے حسین دے ذاکر توں نگاہ چا کے موتی تے نگاہ رکھی۔ نعرۂ حیدری۔ ایویں موتی کوں ݙیکھ کے نا، موتی تے بوسہ ݙے کے، تے ایویں حسین دے ذاکر والے پاسے ݙیکھ کے آہدا ٻیٹھے، ݙیندیں؟ مہربانی جی۔ تہاݙے چہرے تے پہلے تھکاوٹ ہئی، تھکاوٹ دور ہو ڳئی۔ آہدے ݙیندیں؟ او آکھے نہ۔ بس سݨو۔ کیا آکھیس؟ او آکھے ݙیندیں؟ او آکھے نہ۔ بس سݨو۔ او آکھے ݙیندیں؟ او آکھے نہ۔ او آکھے وچیندیں؟ او آکھے ہا۔ او آکھے ݙیندیں؟ او آکھے نہ۔ او آکھے وچیندیں؟ او آکھے ہا۔ او آکھے قیمت ݙسا۔ حسین دا ذاکر آہدے، اچھا پہلے توں ݙسا۔ بادشاہ آہدے تخت سنبھال، اے موتی میکوں ݙے۔ بابا جی میں آہدا رہناں سفراں دا ودا تھکا۔ عصا ہک پاسے بھکا کے، اکھ اچ اکھ پا کے آہدے، بادشاہ، تخت تے ٻہہ ونڄݨا ڳالھ اور، سیاݨیاں ڳالھاں کرݨیاں ڳالھ اور، جنہاں میکوں عطا کیتے انہاں فرمائے ست دفعہ ایران تباہ تھیوے، ایں موتی نال آباد تھی سڳدے، ہک شئی تاں توں ݙیندا پئیں تے چھی دا حساب کون ݙیسی؟ آخری سطر، آخری سطر، جتھاں ٻیٹھے ہو اتھاں ہی ٻیٹھے رہو، اٹھݨ دی کوئی ضرورت کوئی نہیں۔ اتھاں ہی ٻہہ کے اتھوں پنج چٹی ݙاڑھی والے مومن محبت نال دعا کرن۔ میݙے آوݨ دا مقصد پورا تھی ڳئے۔ بادشاہ آہدے ڳالھ سݨ، شئی میݙے کنوں ہے ہک ملک دی، اگر میݙے کنوں ست ملکاں دیاں شئیاں ہوندیاں، میں ݙیواں ہا۔ جیڑھا تیکوں مولا تحفہ ݙتے، میں تحفہ گھناں ہا۔ شئی ہک ہے، تحفہ پسند ہے، کہیں طریقے نال میکوں تحفہ ݙے سڳدیں؟ حسین دا ذاکر آہدے، ہا، ہک طریقے نال ݙے سڳداں۔ بادشاہ آہدے حکم کر۔ حسین دا ذاکر آہدے، تخت چھوڑ، زمین تے آ، پیروں نعلین لہا، ڳل اچ کالا کپڑا پا، میں ٻہنداں اپݨے کچے مکان اچ، توں میݙے گھر آ، توں علی بادشاہ دا قصیدہ سݨا، میں تیکوں داد ݙیساں، علی دی محبت اچ موتی ݙے چھوڑیساں، نہ بخت دی لوڑ ہے، نہ تخت دی لوڑ۔ اللہ تہاکوں وسدا رکھے۔ اے نگری قیامت تک آباد ہووے۔ اس نگری تے کݙاہیں زوال نہ۔ بس میں فضائل اتنا تہاݙی محبت ہی کیتے۔ اکثر مومن ڄاݨدے ہو، میں فضائل گھٹ ہی کرینداں، زیادہ طور میں محرم دے دوران کرینداں۔ اور میں کم از کم، تساں مومناں کوں تاں نہیں پتہ ہوندا، تے پڑھݨ والے کوں پتہ ہوندے بھئی جئیں بعد پڑھݨے او کتنے ٹائم تک آسن۔ ٹھیک ہے جی، او میکوں پتہ ہے او کݙاں آسن۔ ہک صلوات پڑھو سارے مومن۔ اچی صلوات پڑھو۔ ہاں۔ اچھا، وت وی صلوات پڑھو۔ اللہ تہاکوں وسدا رکھے۔ اے نگری قیامت تک آباد ہووے۔ اس نگری تے شالا کݙہیں زوال نہ آوے۔ اے عزاداری، اے ماتمداری، اے آنسو، اللہ تہاݙے نسلاں چ عمل کرے۔ نہ اے مقابلے دی جاہ ہے۔ اتھاں بابا جی، وݙے وݙے سلطان سر جھکا کے آندے۔ انسان دی کوئی اوقات کوئی نہیں، کوئی چیز کوئی نہیں۔ اے میݙی، اے میݙی، اے میݙی، کجھ وی کوئی نہیں۔ فقط امام حسین دی عزاداری، امام حسین دی ماتم داری، امام حسین دے غم وچ رووݨا، ماتم کرݨا، اچھا عمل، نماز، روزہ، اے ہر چیز کجھ کر سڳدے ہو تاں اے کرو۔ باقی سب فراڈ ہے، سب دھوکا ہے۔ اگر انہاں مومناں کوں ہنج دی قیمت دا پتہ لڳ ونڄے ہا نا، جیڑھا تیݙا آنسو لڑھدے، ایں آنسو دی مومن کجھ کوں پتہ ہے، ڈھیر کوں پتہ کوئی نہیں جو مومن دے آنسو دی قیمت کتنی۔ اے قبر حسین ہے بابا جی، اے غازی دا علم ہے۔ اگر میری قسم تے یقین آوی تاں ٹھیک ہے، یقین نہ آوی، اپݨی پسندیدہ علماء کنوں پچھیں۔ ساݙے وطن دا ہک سید ہے، امام حسین دا چھوٹا جیہاں ذاکر ہے، ذات دا سید ہے۔ اوں قسم چائی اے، ڳل کتنی حد تک سچی ہے، تیکوں او ݙسیسی، او ڳل سچی کر ݙے۔ تیݙی ہنج اتنی قیمتی ہے، تیݙی ہنج دی وجہ توں محمد دی دھی مرداں اچ آ ویندی۔ تیݙے چہرے والے پاسے رومال ودھا کے آہدی، میکوں خالی نہ ولاویں، میں امت دی خالی ولاویں۔ شاباش، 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 جوانی ہو۔ میں نوکر بابا۔ میکوں خالی نہ ولاویں، میں امت دی خالی ولاویں۔ کیݙی قیمت ہے؟ عام ڳل؟ جو میرے بھراواں میکوں حکم کیتے، میں انہاں دے حکم دی تعمیل اچ۔ ہک جملہ ماتم دا۔ حسین بادشاہ دا اکبر اس دنیا تے آیا۔ پھپھیاں پالیاں برقعیں جو کہیں بد نظرے دی نظر نہ لڳے۔ حسین بادشاہ فرمیندے، عالیہ بھیݨ، اے ہے میݙے نانے دی شبیہ، شبیہ دی لوک زیارت کردن۔ میݙے اکبر چہرے تے پاتن برقعے، لوک چہرے دی زیارت کیویں کرسن؟ بھرا آلے پاسے ݙیکھ کے آہدی، گھبراؤ نہیں، عبادت دا ݙینہہ ہے جمعے دا۔ جمعے دے ݙینہہ میݙا اکبر منہ توں برقعے چیسی، لوک محمد دی شبیہ سمجھ کے میݙے پتر دی زیارت کرسن۔ میݙے وطن دے شریف عزادارو، 10 محرم کربلا دے میدان اچ شہزادے اکبر اگر منہ توں برقعے چائے ہن تاں جمعے دا ݙینہہ۔ ڳل چلی مدینے شہر اچ جو ݙوجھا محمد اس دنیا تے آ ڳئے۔ ڳل چل پئی۔ میرݨ ڳل چلدی، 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 جے ہائے کریں تاں ڳل پہنچی حلب شہر۔ واہ بھائی واہ۔ حلب دا ہک تاجر ہے، تاریخ آلے دا ناں لکھدن زید۔ ایندا پتر کوئی نہیں، ایندی ہکا دھی ہے۔ ایندی دھی دی عمر لکھدن 3 سال۔ ایندا ناں لکھدن خدیجہ۔ زید روایت کریندے، جݙاں دی میݙی دھی اس دنیا تے آئی، میݙی دھی دو کم کردی ہئی۔ ہک اللہ دی عبادت کردی ہئی، ٻیا شام دے ٹائم میݙی دھی تنہائی اچ ٻہہ کے ٻہوں روندی ہئی۔ وطن آلیو، بندے کنوں دولت زیادہ ہووے، دنیاوی شوق بندے بلند رکھدن۔ بیرون حلب دا ٻہوں وݙا تاجر ہئی۔ ایکوں دنیا دے کہیں کم نال، کہیں چیز نال محبت نہیں۔ ایں زید کوں ہک چیز نال محبت ہئی۔ او کیڑھی چیز ہئی؟ کہیں بندے دا چہرہ ویکھیا، اگر ایکوں بندہ پسند آ ونڄیا، اس بندے دی تصویر بݨیندی۔ ڳل پہنچی زید تک، تاریخ آلے لکھدن 300 اٹھ مال و دولت لݙ کے زید مدینے پہنچا اکبر دی زیارت کرݨ واسطے۔ جیڑھے مدینے آئے، اونی وار جمعے دا ݙینہہ ہئی، شہزادے اکبر منہ توں برقعے چائے ہوئن۔ لوک محمد دی شبیہ سمجھ کے اکبر دی زیارت کردے رہن، زید تر تر اکبر دے منہ تے ݙیہدے۔ زیارت کرݨ دے بعد زید شہزادے اکبر دی سفید کپڑے تے تصویر بݨائی۔ لفظ لفظ تہاݙے بچیاں کوں یاد ہے۔ ایں طریقے نال بابا جی تصویر ہاں نال لا کے اتھاں جتھاں حسین بادشاہ بیٹھے ہن، قدماں تے ہتھ رکھ کے دھیمے دھیمے لہجے نال آہدے، مولا ٹرا حلب وچوں ہاں، پہنچا مدینے ہاں، ہک حسرت پوری ہو ڳئی، ہک حسرت میری بقایا۔ حسین بادشاہ فرمیندے، کیڑھی حسرت پوری ہو ڳئی؟ آہدے، مولا ویکھو، میں تہاݙے پتر دی تصویر بݨائی ہے۔ حسین بادشاہ فرمیندے، ٹرا حلب وچوں ہیں، پہنچا مدینے ہیں، زیارت کر گھدی ہئی، تصویر بݨاوݨ دا کوئی مقصد؟ آہدے، مولا تیری امامت دی قسم ہے، جݙاں دا تیرا اکبر اس دنیا تے آئے، ڳل پہنچی حلب شہر، حلب دے جوان، بزرگ، ٻچے، مستوراں، امیر، غریب چاہندن جو اساں اکبر دی زیارت کروں۔ مولا جیڑھے اتھوں دے امیر ہن، او خرچ کر کے تیرے پتر دی زیارت کرݨ آندے پئن۔ جیڑھے اتھوں دے غریب ہن، او آ نہیں سڳدے۔ جیڑھا مومن اڄݨ تک ہائی نہیں کر سڳا۔ آہدے، مولا تیرے پتر دی تصویر گھدی وینداں، اے لیساں حلب دے مین چوک وچ۔ بھلا ہو یار، بھلا انہیں جنہاں ہائے کیتی علی دی دھی ہائی۔ حلب دے غریب آ کے تہاݙے پتر دی زیارت کرسن، تہاݙے ݙکھے پاسے آلی ماء میݙے حق دی دعا کرسی۔ مولا، ہک حسرت میری پوری ہو ڳئی، ہک حسرت میری بقایا۔ مولا، کہیں تاریخ اچ نہیں ملدا تہاݙے دروازے تے کوئی سوالی آیا ہووے، اوکوں منگݨ دا ݙا آیا ہووے تے خالی ول ڳیا ہووے۔ آہدے، مولا میں پندھ لمبا کیتے، میرے دل دی حسرت ہے، میرے دل دی خواہش ہے، لاہور دی ملکہ طاقت ݙیویں، جرات ݙیویں، میݙی سئیݨ اپݨی عظمت دا واسطہ ای، ایں لفظ اچ اتنا اثر عطا کریں، میں اپݨے وطن دی دھرتی تے اتنے درد نال سمجھاواں جو ہر عزادار دے منہ چ میں ہائے دی آواز سݨ گھناں۔ اے بابا جی، اکھاں ہی کیتن بند، ہتھ پئین دے کمدن، کمدے ہتھ قدماں تے رکھ کے دھیمے دھیمے لہجے نال آہدے، مولا میرا پتر کوئی نہیں، میݙی ہکا دھی ہے۔ مولا جے ناراض نہ تھیویں تاں اوں دھی دا رشتہ میں تیرے اکبر نال کرݨا چاہنداں۔ تیں تیاری کر چھوڑی ہے، تیں تیاری کر چھوڑی ہے۔ بھلا ہو یار، بھلا ہو، بھلا ہو، بھلا ہو۔ کوئی انتظار نہیں۔ ہاں، واہ، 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 بھلا ہو یار، بھلا ہو، زندگی۔ رشتہ نامہ ہے، تیݙی لڑھدی ہنج دی قسم ہے۔ انہاں ماتمیاں دے ہتھ دی قسم ہے، عباس دے علم دی قسم ہے۔ رشتے دا نام ہے، اکبر دے بابے توں کرسی چھٹی۔ ݙوہیں سر تے رکھ کے کربلا والے پاسے منہ کر کے رووݨا شروع کیتس۔ پہلے دے ہتھ پئے کمدے، روایت اچ ملدے ہݨ ایندا مکمل جسم کمدے۔ ویلوݨے گھبرا ڳئے، اے پریشان تھی ڳئے۔ اے ہتھ ٻدھ کے آہدے، مولا میں معافی منگداں۔ مولا نہ روو نا۔ مولا میں اپݨا خالی ونڄݨ برداشت کر سڳداں۔ مولا میں تیرا رووݨ برداشت نہیں کر سڳدا۔ مولا اتنا میں وی ڄاݨداں، نوکراں تے سرداراں دے رشتیاں دا جوڑ نہیں۔ ہووے شیعہ تے ہے نہ کرے من نہ سڳدا۔ حسین فرمیندے، زید رنا ایں وجہ توں نہ، حسین ہو کے وعدہ پیا کرینداں، اگر میݙے اکبر دی شادی ہوئی تاں ہوسی تیݙی دھی نال۔ اے عطا ہے میرے وطن دی دھرتی تے، اے عطا ہے میرے وطن دی دھرتی تے۔ جوانی، جوانی۔ اگر میݙے اکبر دی شادی ہوئی تاں ہوسی تیری دھی نال۔ آہدے مولا کیڑھا ݙینہہ ہوسی، او کیڑھی خوش گھڑی ہوسی، او کیڑھا ٹائم ہوسی جݙاں اکبر دی برات میݙے گھر آسی۔ ایں پاک منبر تے میں سید دی دو ڳالھاں دی مجبوری ہے۔ میݙی پہلی مجبوری ہے، میں کدی سید زادیاں دا ناں نہیں چاتا۔ ݙوجھی میݙی مجبوری ہے، میں اس پاک منبر تے کدی مومن دی اکھ دی ضمانت نہیں چاتی۔ سیداں اتنی ضمانت چینداں، مومن دے دل اچ قبر حسین۔ اگر حسین دا وعدہ سݨ کے عزادار دے منہ چوں ہائے دی آواز نہ نکلے نا، تاں وت شام دی ملکہ کنوں ٻہہ کے پناں کیوں ہے؟ آہدے مولا کیڑھا ݙینہہ ہوسی، جݙاں اکبر دی برات میݙے گھر آسی، سید ٹھڈا ساہ بھر کے آہدے، اے کئے ہجری؟ تیکوں حسین دے اکبر دا واسطہ ہے، حسین دا وعدہ سݨے۔ جوانی ہوئی، سید آہدے، اے کئے ہجری؟ جمعے دا ݙینہہ، 17 ربیع الاول، پہلا ٹائم، میں ہاں سچی ماء دا سچا پتر۔ لوگ میکوں سݙیندن حسین، حسین ہو کے تیݙے نال وعدہ کرینداں، 17 دے پہلے ٹائم میݙا اکبر جیندا ہویا تاں تیݙے شہر آسی، میݙا پتر شان تے ہویا تاں۔ او بندہ ہا امیر جیں ہائے نہیں کیتی۔ او بندہ ہا امیر جیں ہائے نہیں کیتی۔ بھلا ہو، بھلا ہو۔ توں تیاری کر تے میں ویݨ دے قریب آ ڳیا۔ امامت والی زبان سمجھ نہیں سڳا۔ اکبر دی موت سہہ ونڄݨا فقط حسین بادشاہ دا کم ہے۔ امام آ ڄاݨدا جیڑھی محبت رکھ کے آیا کھڑا۔ اگر اکبر دی موت ݙسیا، زید موقع تے مر ونڄے۔ 300 اٹھ مدینے دے غریب لوکاں تقسیم کیتے۔ گھنو اکبر دی جتی دا صدقہ، گھنو حسین دے ٻچڑے دے نعلین دا صدقہ۔ ترے ݙینہہ توں بعد مدینے دے ساریاں سیداں کوں ملا۔ آخر تے امام سجاد کوں ملݨ لڳے۔ سید آہدے، چاچا، میں تیکوں اتھ نہیں ملݨا، میں تیکوں مدینے شہر دے ٻاہر ملساں۔ مدینے شہر دے ٻاہر ونڄ کے میرے امام قدم روکن۔ اتھوں اڳاں زید روایت کریندے، میں ݙٹھے میرے امام سر توں عمامہ۔ آہدے میں عمامے دے بارے سوچیندا کھڑم، میں ݙٹھے او عمامہ میرے امام کھولݨ شروع کیتا۔ زید آہدے کھولݨ دے بارے سوچیندا کھڑم، میں ݙٹھے میرے امام اپݨے ݙوہیں ہتھ ٻدھن۔ جیڑھا مومن اڄݨ تک ہائے نہیں کر سڳا۔ آہدے ہتھاں دے بارے سوچیندا کھڑم، میرے امام کمر جھکائی ہے۔ آہدے کمر دے بارے سوچیندا کھڑم، ݙوہیں ہتھ متھے تے رکھ کے آہدا کھڑے، چاچا میں سلام کرینداں، میݙا لہجہ پکا۔ بھلا ہووی یار، جنہاں ہائے کیتی علی دی دھی راضی ہوئی، بھلا ہووی، بھلا ہووی، جوانی ہووی۔ بابا جی، نو وار سلام، نو وار جواب۔ اے پاک منبر گواہ ہے، لفظ میں کوئی نہ آہدا ڳیا۔ تہاݙی لڑھدی ہنج کوں ݙیکھ کے نہ بابا جی، میں ہک سطر آہداں، بس سݨو، نو وار سلام، نو وار جواب، نو وار سلام، نو وار جواب۔ 10ویں دفعہ سلام کرݨ لڳے، اے قدماں تے ہتھ رکھ کے آہدے، او میرے پیر دا ٻچڑا، توں ہک سلام کریں، تیݙا لہجہ میکوں یاد ہوندے۔ تیں نو وار سلام کیتے، میں نو وار جواب ݙتے۔ ڳل سݨیں، سجاد دی بابا جی اکھاں وس پئیاں۔ آہدے، چاچا اڄ ہک وار نہیں، اڄ 1000 دفعہ آکھ میں سلام کرینداں۔ چاچا تݙاں میں ہکو سلام کریساں، پہچاݨݨ دی کوشش جلدی کریں، میݙے امتحان the time ہوسی۔ بھلا ہووی۔ وطن پہنچا، بس نہ گرمی تیرا امتحان گھناں، نہ اپݨا امتحان گھناں۔ وطن پہنچا۔ اے پہلا قدم گھر دے اندر رکھے۔ ایندی گھر والی اڳاں ودھ کے آہدی ہے، خوش نظر آندیں۔ لڳدا ایویں تجارت اچ ٻہوں ڈھیر نفع ݙیے۔ زید آہدے، قیامت تک اتھوں وݙا نفع ݙیکھݨا کوئی۔ حیران ہو کے آہدی، او کیویں؟ آہدے، مدینے والے سید ڄاݨدیں؟ آہدی، کیویں نہ ڄاݨدی، 3 سال میں علی دیاں دھیاں دی نوکری کیتی۔ بابا میݙو ݙیکھ، میݙو ݙیکھ، تیکوں علی اکبر دی جوانی دا واسطہ، میݙو ݙیکھ، میݙو ݙیکھ، میݙو ݙیکھ۔ میں 3 سال علی دیاں دھیاں دی نوکری کیتی۔ میں 3 سال امام سجاد دیاں نعلیناں صاف کیتیاں۔ آہدے، اچھا، توں اوں گھر دی کنیز ہیں؟ آہدی، ہا، میں اوں گھر دی کنیز ہاں۔ آہدے، اچھا، تیکوں اڄ ٻہوں وݙی مبارک ݙیوݨا چاہنداں۔ میں اپݨی دھی دا رشتہ حسین دے اکبر نال طے کر۔ کیا جواب ݙیسیں علی اکبر دی ماں کوں؟ علی اکبر پڑھیندا رہیا تے میں آسے پاسے ݙیہدا رہیا۔ میں نوکر بابا، نوکر ہاں۔ میں اپݨی دھی دا رشتہ حسین دے اکبر نال طے کیتا۔ میݙے وطن آلیو، میں تہاݙی خوشامد کراں، میکوں 14 سزا ݙیوے۔ اے قبر حسین تے میݙا ہتھ ہے۔ میں ڄاݨنا میݙے وطن دی دھرتی تے سادات دی قدر ہے۔ ایں سطر تے میکوں پتہ لڳ ویسی بقایا کتنی قدر ہے تیݙے دل اچ سادات دی۔ زید آہدے میݙی غربت توں چا کے میݙے بخت تک تیں جو منگے میں تیکوں ݙتے۔ اڄ پہلی وار میں منگنا، میکوں خالی نہ ولاویں۔ زید دی عورت آہدی ہے، اڄ میں ٻہوں خوش ہاں، تساں جو منگسو میں ݙیساں۔ زید آہدے منگدا ہی کجھ ہاں، اڄ دے بعد میݙے اور اپݨے رشتہ داراں کوں منع کر ݙے، ساݙی دھی دے متھے کوئی نہ لڳے۔ اڳے ساݙی دھی، ہݨ مدینے آلیاں سیداں دی امانت۔ جڑ نیوے ڳئے، جڑ نیوے ڳئے تساں؟ تساں جڑ نیوے ڳئے؟ بھلا ہونے یار۔ بھلا ہوئی، ہتھ نہ من بابا، میں نوکر۔ کوئی بندہ میݙے مصائب وچ آوݨا چاہوے تاں بے شک آ سڳدے۔ اڳے ہئی میݙی دھی، ہݨ مدینے والے سیداں دی امانت۔ اڄ ہی ݙیکھو جتھاں شیعہ دا ہولڈ ہووے، شیعہ زیادہ ہوون، اتھاں مین چوکاں دے وچ علم نصب کریندے۔ اے حلب دا ٻہوں وݙا تاجر ہئی۔ ایں حلب دے مین چوک وچ شہزادے علی اکبر دی تصویر لئی۔ وطن آلیو انصاف کریں، میں اپݨے وطن دی دھرتی تے مجلس محنت نال سݨیندا پیاں۔ امید رکھداں۔ حلب دے مین چوک وچ شہزادے علی اکبر دی تصویر لئی۔ اتھے ہک سوہݨا جیہاں حجرہ بݨوائس۔ اتھے چار دروازے رکھینس۔ اتھے چار نوکر کھڑائنس۔ نوکراں دو ݙیکھ کے آہدے، اے ہے علی اکبر دا دروازہ۔ تے میں نہ چاہندا اکبر دے دروازے توں کوئی سوالی خالی ونڄے۔ کوئی بکھے اوکوں کھاݨے کھواؤ، کوئی تسے اوکوں پاݨی پلاؤ۔ کہیں کوں دولت دی ضرورت ہے، اوکوں دولت ݙیو، کہیں مستور کوں چادر دی ضرورت ہے، اوکوں چادر۔ سب توں زیادہ حلب دے چھوٹے چھوٹے ٻچے، آخری سطر تے ویݨ شروع۔ سب توں زیادہ حلب دے چھوٹے چھوٹے ٻچے۔ بھلا ہووے۔ تساں جتنے وار آکھو میں اتنے وار کراں۔ اگر کہیں مستور کوں چادر دی ضرورت ہے، معرفت والے لوگ موجود ہن بابا جی، اوکوں چادر ݙیو۔ سب توں زیادہ حلب دے چھوٹے چھوٹے ٻچے ہک ݙینہہ نہیں، روزانہ شام دے ٹائم جلوس بݨاوے نا، اتھ ونڄے نا جتھے شہزادے دی تصویر لڳی ہوئی۔ ٻچے آ کے اپݨے حصے دا چراغ جلاوے نا۔ تاریخ والے ہک ٻچے دا ناں لکھدن بابا جی عبداللہ۔ ٻیاں ٻچیاں کوں بڑی محبت ہے، لیکن ایکوں کوئی وکھری محبت ہے، ٻہوں زیادہ ایکوں محبت ہے۔ اے 24 گھنٹے بس جتھے ٻاہوے بابا جی، اے ہک ڳالھ کرے ہا۔ ایکوں کوئی وکھری محبت، ایندی محبت دی وجہ توں ایندے کولوں دعا منگاویں نا، ٻئے ٻچے آمین آکھن۔ لفظ لفظ دی قدر کیتی، میݙی سطر سݨ، میں ویݨ شروع کراں۔ عبداللہ کیڑھی دعا منگاویا؟ تصویر والے پاسے ݙیکھ کے آکھیا، میݙا اللہ، تیکوں واسطے حسین دی ماں دے خالی ولݨ دا، ساکوں اتنے تک موت نہ ݙیویں جتنے تک ایں بنرے دی برات اکھیں نال نہ ݙیکھاں۔ شاباش۔ ہتھ کھول ہݨ وی، ہتھ کھول مسائل پیدا کر۔ سیداں، وطن ہے، گھر ہے، اے ہتھ ٻدھی کھڑن۔ اگر ایں ٹائم سوال ہی تیرے کرݨ توں پہلے ہتھ ٻدھے نا، تو کوشش کریں جو ایکوں خالی نہ ولاواں، شام the time ہے۔ میں امام حسین دا چھوٹا جیہاں ذاکر ہاں، اٹھ دفعہ دا اکبر دے بابے دا زواری ہاں۔ تیرے وطن دی ہاں، 20، 22 ݙینہہ تھی ڳئن ولے ہوئے۔ اے ہتھ ٻدھی کھڑن۔ تیکوں شہزادے اکبر دے اوکھے لہݨ دا واسطے۔ میں نہیں ڄاݨدا، 14 ڄاݨدن۔ جتھاں جتھاں ٻیٹھے ہو، اگر پہلے ویݨ تے رووݨ نہ آوے، اتنی ہائے کریں، تیݙی ہائے دی آواز قریب والا مومن سݨ گھندے۔ بابا جی، اینوں اتنی انتظار، اینوں اکبر دے بابے تے لٹ پئے ڳئی۔ لٹ پݨا؟ ٻولو، لٹ پݨا؟ 28 رجب اکبر دی برات مدینے ٹری۔ میں ذات دا سید ہاں، میں پڑھدا رہنا، براتیاں دا اتنا رش ودے، اکبر سکی بھیݨ نوں آہدے، لایا تے سیداں جھولی چا کے دعا پیا منگداں۔ جوانو دعا منگی کرو، بھرا پردیس پیا ویندا ہوئے، بھیݨ بھرا کوں روندا نہ ݙیکھے۔ اکبر بھیݨ دے محمل دے نال روندے، بھیݨ محمل توں لہہ کے آہدے، توں نہ رو، میں لتھی ویندی ہاں۔ اڄ اکبر محمل توں نہ پئی لہندی، میں تیݙی چڑھی جاہ تے شاباش۔ شاباش، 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 میرے وطن۔ اکبر دی برات مدینے ٹری مکے پہنچی۔ 8 ذی الحج نوں اکبر دی برات مکے ٹری، 2 محرم نوں کربلا پہنچی۔ میں سید ہاں، میں تیرے معراج توں واقف ہاں۔ توں سخت نہیں سݨدا، میں پڑھݨ دا عادی کوئی نہ۔ ادب دی دھرتی ہے، جے ادب دی قدر کرے تاں۔ میں ایویں پڑھدا رہنا، چھیویں دی دیگر کوں براتیاں دا اتنا رش ودے، کانڈھی پاݨی پیندے رہے، اکبر دیاں بھیݨاں تسیاں رہ ڳئے۔ کانڈھی پاݨی پیندے رہے، اکبر دا 6 مہینیاں دا ویر۔ اللہ یار، اللہ یار، اللہ بھلا ہووے، بھلا ہووے، بھلا ہووے، بھلا ہووے۔ ستویں دا ݙینہہ، اٹھویں دا ݙینہہ، بابا جی امیراں دیاں شادیاں رش زیادہ، غریباں دیاں شادیاں رش تھوڑا۔ اکبر دی جو شادی ہئی، براتیاں دا رش ودھݨا ہئی یا کوئی نہ؟ ٻولو۔ ودھݨا ہئی۔ تاں اعلان ہے، 30,000 فوج دا دستہ آ ڳئے۔ بابا جی ہر کہیں سݨے، اکبر دے بابے سݨے، وت اعلان ہے 20,000 فوج آ ڳئی۔ ہر کہیں سݨے، اکبر دے بابے سݨے، وت اعلان ہے 3000 فوج دا دستہ آ ڳئے۔ جیڑھے مومن نے محنت کیتی ہے تے جݨ تک او ہے نہیں کر سڳدا۔ 3000 دا نام ہے۔ حسین آہدے، عالیہ بھیݨ آ، میکوں ڳل لا۔ بھیݨ بھرا دے ڳل اچ ٻانہہ پا کے آہدے، 30,000 فوج رنݨ ہے، 20,000 فوج رنݨ آئی تاں 3000 فوج روندا کیوں ہے؟ بھیݨ دے ڳل اچ ٻانہہ پا کے آہدے، ڳل لا، 3000 فوج جو میݙے اکبر دا قاتل آ ڳئے۔ بھیݨ بھرا دے ڳل اچ ٻانہہ پا کے آہدے، حسین، میں اکبر کوں سانگاں واسطے پلے۔ نویں دا ݙینہہ، 10ویں دی رات، اوکھی رات، اپݨے وطن دی دھرتی تے جݙاں پڑھدا پیاں، بابا جی کوشش کرینداں، کوشش کرینداں جݙاں وطن دی دھرتی تے پیا پڑھدا ہاں، کوشش کرینداں ہک اپݨے بابے دے لہجے دی ہک ویݨ سݨینداں۔ زندگی دا پتہ کوئی نہیں، میرے بابے دے لہجے دے عاشق لوگ ٻیٹھن۔ بزرگ ذاکر پڑھدے نے جی اوکھی رات، حسین جیہاں صابر چار حصے تقسیم کیتی۔ آخری حصہ بھیݨ دے کول، جیڑھے کڑیاں ڈھان ٻیٹھے ہو۔ 10ویں دی رات ہم اے تریہے بھیݨاں کول آ کے آہدن، حسین ساݙے اکبر کوں آکھ اذان سݨاوے۔ سید آہدے میݙا سوہݨا مکڑا اذان سݨا، اکبر آکھے اللہ اکبر۔ علی دیاں مائیاں، قرآن بند کرو، میرے اکبر دی آخری اذان۔ او ݙینہہ چڑھ ونڄݨا ہے، میرے بندے تے لٹ پئے ونڄݨی۔ پتھراں دا سید آ میرے، بھلا ہووے۔ میرے وطن دی دھرتی تے عطا ہے میرا نہیں، میرے وطن دی دھرتی تے عطا ہے۔ حوصلہ بابا جی، حوصلہ۔ تہاݙی چٹی ݙاڑھی ہے، جتنے وار آکھو میں اتنے وار پڑھاں۔ تساں جتنے وار حکم کرو میں اتنے وار پڑھاں۔ بابا جی، 10ویں دا ݙینہہ چڑھ پیا۔ کربلا دے میدان وچ شہداد وچ پہلا شہید شہزادہ علی اکبر ہے، جیکوں برچھی لڳی تے علی دیاں دھیاں پتھراں دا ماتم کیتے۔ اڄاں اکبر کوں رکھ کے نئیں رنیاں، شبیر قاسم دے ٹکڑے چݨ کے گھن آیا۔ اڄاں قاسم کوں رکھ کے نئیں رنیاں، شبیر مہماناں دے ناں دے ویݨ کیتے۔ اڄاں مہماناں کوں رکھ کے نئیں رنیاں، شبیر اڄاں ویݨ کیتے جو ہر پردہ دار اپݨی چادر سنبھالی ہے۔ سید ہتھ کمر تے رکھ کے تے لوگ میں غریب ہاں، میݙا غازی رہ ڳئے۔ آہدے میری کمر ٹوٹ ڳئی ہے، میری دھی۔ صدقے، صدقے۔ حوصلہ، حوصلہ بھیݨاں کوں نصیب، حوصلہ۔ بس ختم۔ شبیر پس ڳیا۔ سیداں ہک واری جھولی پھیلاؤ۔ منت پیا کرینداں، سارے جھولی پھیلاؤ۔ میں سید ہاں، میݙا حق بݨدے۔ میݙی مجلس وچ امیر ٻیٹھن، میݙی مجلس وچ غریب ٻیٹھن۔ جیڑھے امیر ہو مالک تہاݙے ٻچیاں دے نصیب کرے، جیڑھے غریب ہو صدقے ویلے دا مالک تہاکوں وسیع توں وسیع رزق عطا فرماوے۔ بابا جی پتر دی شادی ہووے، پیو دی حسرت۔ جوانی ہوئی، ہݨ مصائب شروع کرݨ لڳا۔ اپݨے تے کنٹرول کر پیو، میکوں نصیب ہووے۔ ہݨ ݙیکھساں ݙیکھݨ کتنے ہتھ ہن جیڑھے بڑے والے ماتم واسطے، کتنے اکھیں جیڑھا میݙے وی اکبر دے غم واسطے۔ بابا جی اکبر دی برات سوکھی نہیں ٹری، کتھے 3 گھنٹے، کتھے 4 گھنٹے، کتھے 5 گھنٹے۔ ہکی اڄاں موڑے جتھاں 3 ݙینہہ بھردا ݙٹھے نے، نیلاں دا وی ݙٹھے نے۔ اینوں حلب دے شہر سجائے جو اکبر دی برات آوݨے، ٻچے انتظار اچ جو اکبر دی برات آوݨے، جوان انتظار اچ جو اکبر دی برات آوݨے۔ سرداراں دا پہلا ٹائم جیڑھے اکبر دی برات حلب شہر پہنچے، جیڑھے کڑیا جوان ٻیٹھے، او جوانو، اکبر دی زانگ اتھاں رکی ہے جتھاں اکبر دی تصویر لڳی ہوئی ہے۔ زید دے نوکر دی اکبر دے چہرے تے نگاہ پئی ہے۔ اتھاں جتھاں زید ٻیٹھا تے بستر چھوڑ چن تے لٹ آ ڳئے، آ ڳئے۔ ٻہہ ونڄو بھئی، ٻہہ ونڄو سارے۔ سپیکر چلے۔ ٻہہ ونڄو بھئی، ٻہہ ونڄو سارے صاحبان، ٻہہ ونڄو۔